حجي لبيل كدامسن نسخ مالت دايما ديخي كاو قصله بيل دما تايبل غودولو زيبلا سويتي نبعل بيتا اخليلو ايايو حجي غودولو زيبلا سويت الله مالت ايكونن سلام فتوات بيت سوي كمي كنيقوم بطعم نافيقكم كاني تفلتريهم بطعم طفيه مش كاو استوديو رحيقه خاب من مخار رحيقه يقنينا بطعم نافيقكم كاني نسخمون بطعم نافيقكم نتخوني لتسفا يغبر انا فتوات بيتسب دحنديكم كمي كنيهم سبيشالي اوالد او استوديو او ومبر كوفي لندحر مصيقا موزحت غزه ناي دق انستيو زطقم مخري حيز زمصنا كمي كني خنالي دحنديخن انا الله املاح مسجد أنا لو عندهم كم تلمود بتعمي قنجو حريق بسخونة مدب تماليسة مسئلة مالتيو سلازي ناي لو عندي مدب ناس خون تايو بتعمل نخفكركي بقى نسوسي بزيكاخ كهالقوال كم زي الله نخحسب بقى راح كل جزء نخحسب زي أناتي منابرتي أدودكي يلو كسامو داتا زمانو مساخي نخنبر علامة نخوص نسخ تقوري زلك نجر انت ايو زبل حيزالكي مسئله مالت سلازي بوانانت اوزا فيديو زيا كلت عبيت زغونو نطوتات حيزالكي مسئله ازوم كلت عبيت نطوتات ندايوم كم تزولكي اتود نسو بفقرقي نخصللنا نعاخ طرح نخحسب زيحجزوخي نطوتات يوم مالت بايزوي ازوم حيز نغرك نطوتات عمريت زلو حق صقيل كخمزي ناي فلسفنا حسابات ويد ما صقيلهم زي روحو نطوتات زيكونو سي عمريت زلو حقي بتخكل نعي ادامي اسكي نزا فيديو زي اكسمو داتا ريئي اندحر تغيركيا لو تتري لهمنا حريف زخونه تمرتي ترخولهم نطوتات يوم بتلي دما اتا ካልእት ነጥብ ማለት እዩ ስለዚ ነዚ ቪድዮ እዚ ላይክ ብምግባር ጀምሪዮ ከምኡውን ክሳብ ወዳታ እዚ ቪድዮ ምሳይ ጽንሒ ሰናይ ምክታል ኦኬ ሶብቀታ ናፍቱ ጉዳይና ክንሓልፍ ከለና እሰናይ መጀመርታ ነጥቢ እቲ ትደልዮ ወዲ ምናትኪ ፍቅር ንኽጽለል ብጣዕሚ ንኽፍቅረኪ ዝገብሮ ነጥብ እንታይ እዩ ዋጋኺ ዘይምቕናስ እዩ حجي لبيل كدامسن نسخ مالت دايما ديخي بحفشو وانسيت مالت بقليلو زي تركب كبرت زخونت فطرتيا سبيشال دما لبام والانسيتي اندحر كوينا مال سلازي واغاخي كتقنسي يبلكن نغسلو منتا يزوله لبام قال من يرخبا مغنياتهم واغا كابناي بحر عنقي ازيو يخبر زياده يخبريلو ام مصحف قدس مثال يلو سلازي إذا ما أنت إذا ما لختك بحافشو وانسيتي بتعم خبر زغونة فترة كم زغونة كاو حليفو دما لبا من مستو عليتن عند حركينا إذا وازياب بتعمي كبرت خم زغونة ما نمسب مسيو بقليلو كرخوا خمزي يخيل زجلس ملختيو سلازي انت كبلك دليه نسخي كبار زغونكي فتره كاوكونكي ناتكي ات بتفطرو استوهاوكي واغاخي اي تقنسيو حجي مبزحت انوالد ناي بعلن كبر زسنا زلوا ببزحت ودات زتاللا زلوا مان مود مسيو زي فكرن زغنا زلوا كبرن سلازقنسايو نوعلن واغن قنيسن نواغا عيداغا سلازقرو طرحيو سلازي از مالت حدا ود مصي بقليلو نعاخي زرخبكي ركاش غال كتكوني يبلكن مغنياتهم سبوت ببهاريهم نحنا دق توعتيو ببهارياتنا نزسانايو نجر ويدما نخنرخو صعر زحاتس نجر ات نجر نسي ماراز مستنا بقى زياده نت نجر نسينا نهدن امبر بقليلو زرخونا ينجر بقليلو انا نغرفو سازي بقى ناتنا نيتشر ناتنا بهارياتي مغنياتهم بحق تفطرو نحر مصينا نوعلو حدا ود توعتاي هاداني سلازي نسخي تحدانيت دام بر حدانيت كتكوني يبلكن كمتناي لومي ناي غيزي زغونا والد بعلن كيدن يفكرك اي حمون كل كموت كل كم سايت زيخن كا خنق يا جلجل زولا كمان عينت قال كتكوني يبلكن از مالت حجي فقر خي تجلص مالتي ايكونن بوزحات منالات بخمز بجيجا حساب ترد انت خلي اخر مجمرتا ازو زلو فقرنيا خندحر كوينو فقرخي كتجلصلو قدني يفكرك اي بطعمي زفتوكا ناتي عالمي اخاتولكيو فقرهم يوسخمبر اي الحلحن نجر جن ام مجمرتا كيدكي نسو نعاخ زلو سمعيت كيف لاتك خيم بوكنا لغ نجر جن كيد كحامون كل كم موت كل كاجلت ولن نحرها لغي ناتك واغا انيسكيو الله مالتي مغنياتهم اتي تفطرا واغاغي كم زي خونه
ስለዚ ሓፍተይ ናትክ ዋጋ ብጣዕሚ ክባር ስለዝኾነ ብገዛ ፍቃድክ ብገዛ ኢድኪ ዋጋኺ ኣይትቐንሲ ንባዕልኺ ኣይትሕስቢ በቃ ኩርዕት ክትኮኒ ኣለኪ ንዓኺ ደልዩ ዝመፀኸ ማን ቀልጢፍኪ ኣክሴፕት ክትገብርዮ የብልክን በደንብ ክትመዝንዮ ኣለኪ ሽዑ እትሰብ ንሱ ንዓኺ ብትኽክል ከም ዝደልየኪ ምስ ኣረጋግፅክ ጥራሕኺ ናብ ህይወትኪ ከተእትውዮ ዘለኪ ተዘይ ኮይኑ ግን እዘን ሕጂ ተፈጢርክን ዘለኽን ኣብዚ ግዜ ዝተፈጢርክን ዘለኽን ኣዋልድ ኣይኮነንዶ ንሱ ንፍቅሪ ክሳብ ዝሓተኪ ትዕግስቲ ጌርክ ክትፅበይ ገለሲ ከይደን እየን በቃ ባዕለን የፍቅረካ የሓመንኩልካ ሞትኩልካ ግዛዕ ገለ ክሕንቕየ በቃ ኣነ ሓደ ግዜ ብጣዕሚ ግርም ይዝለን እዚ በቃ ናትክን ባህርያት ኣይኮነን ከምኡ ክኸውን እየውልን ሓደ ወዲ እንድሕር ኣፍቂርክዮ ኳስ ንኸፍቅረኪ ክትገብርዮ ዘለክ እምበር ከምዝባ እናበልኪ ናትክ ክብሪ ቀኒስኪ ናብቲ ወዲ ንሱ ንክትቀርብ ኣነ ኣይመክረን እመኒ ድማ ሓደ ወዲ ተባዕታይ ኣሻሓት ዋልድ መፅየን ንፍቅሪ ተዛሓትኦ እሞ ሓንቲ ጓል ክብራ ሓልያ ፀጥ ኢላ ፕሮቶኮል ሓልያ ክብራ ከይቀነሰት ኮፍ ዝበለት ጓል እንድሕር ተዓዝዩ ነታ በታ ናይታ ጓል ፍቅሪ እዩ ዝትሓስ ናፍታ ጓል እዩ ዝኸይድ ነታ ጓል ንሳ ሃዲኑ ናብ ህይወቱ ንኸምፃ ይፅዕር ስለዚ በቃ ንኸሙ ንስኺ ብዝኾነ ይኹን ወዲ ተፈቃሪትን ተፈታዊትን ዝኾነ ይኹን ወዲ መፅዩ ንዓኺ ንቁም ነገር ጥራሕ ንክሓስበክ ትደሊ እንድሕር ኮንኪ ክብርኺ እቲ ዘሎ ተፈጥራዊ ክብርኺ ተኻናኺንካ ሓዝዮ ክብርኺ ኣይትቐንስ ማለት ስለዚ እታ ናይ መጀመርታ ነጥቢ ግልጽ ኣይመስለን ኦኬ ናፍቲ ካልኣይ ነጥቢ ክንሓልፍ ከለና ድማ ኣፍቃሪኺ ፍቅረኛኺ ወይ ድማ ሰብኣይኪ በቃ ንዓኺ ጥራሕ ንክሓስብ ብዘይካኺ ካልእ ጓል ዘላ ከም ዘይትመስሎ ንኽርዳእ እንድሕር ደሊኺ ንክሓስብ እንድሕር ደሊኺ እቲ ካልኣይ ክትገብርዮ ዘለክ ነጥቢ እንታይ እዩ ናይ ሰላሙ ምንጪ ኩንዮ ዝብል ወይ ድማ ሰላም ሃውዮ ዝብል ሕጂ እንደገና ካብቶም ንጉስ ሰሎሞን ዝወሎም ምስላታት ሓደ ከነልዕል ከለና ተወሳኺ ለባም ሰበይቲ ንሰብኣያ ሰላም ብምሃብ ንቤታ ባዕላ ተሃንጾ ዓሻ ሰበይቲ ግን ብገዛ ኢዳ ነቲ ቤታ ተፍርሶ ይብል ካብ ቅፅለ ቢል ድማ ታይ ይብል ጎደሎ ዘይብላ ሰበይቲ ንበዓል ቤታ ኣኽሊሉ እያ ይብል ሕጂ ጎደሎ ዘይብላ ሰበይቲ ኣላ ማለት ኣይኮነን በቃ መልእት ሰበይቲ ጥራሕ ክትኮነለክ ማለት ኣይኮነን ግን እንተናኣሰ ንበዓል ቤትኪ ወይ ድማ ነቲ ፍቅረኛ ኢልኪ ሒዝክዮ ዘለኸ ኣካል ናይ ሰላሙ ምንጭ ክትኮኒ ኣለክ ሰላም ክትህብዮ ኣለክ ማለት እዩ ሕጂ ብምንታይ ሰላም ክትህብዮ ብዘይ ምጭቅጫቅ ሓሳባቱ ብምርዳእ ኣብ ጎኒ ካለኹ ብምባል ዝሰርሖ ነገር ብምትባዕ ዓጆኻ ጠንካራ ኢኻ ሓቢርና ክንልወጥና ብምባል ብዘይረብሑ ነገራት እናልዕልክ ዘይምጭቅጫቅ በቃ ኮታስ ንሰብኣይክሲ ምሳኺ ክኸውን ከሎ ምሳኺ ክቐርብ ከሎ እፎይ ክብል ኣለዎ ሰላም ክስምዖ ክኽእል ኣለዎ እዚ ድማ ንስኺ ብትገብርዮ ታክቲክ እዩ ሕጂ ከመይ ክኸውን ዘለዎ ኩሉ ግዜ ዝብላ ኣባህላላ ሰበይቲ ጥበበኛ እምበር ህልኸኛ ክትከውን የብላ እዚ ብጣዕሚ ኣብ መሬት ዘሎ ሓቂ እዩ ንስኺ ጥበበኛ እንድሕር ኮንኪ ኢኺ ንሰብኣይክ ሰላም ክትህብዮ ትኽእል እምበር ህልኸኛ እንድሕር ኮንኪ ምትልላኽ ደስ ዝብለክ እንድሕር ኮይኑ ባህርያትክ እንድሕር ኮይኑ እቲ ሰብ ንሱ ካብ ገዝኡ ወፅኡ ናብ ደገ ንክኸይድ ብገዛ ፍቃድክ ትሰርሒ ኣለኽ ማለት እዩ ምክንያቱም ህልኸኛ እንድሕር ኮንኪ ኩሉ ግዜ ዝኾነ ነገር እንድሕር ኣጋጢሙኩም በቃ ነገር ይኽተልዕል ፀርፊ ጭቅጭቅ ንምንታይ ከምዚ ጌርካ ንምንታይ ናው ዝኣተኻ ንምንታይ ከምዚ ዘይትገብር ገለገለ በቃ ከምዚ ብጥበብ ይኹን ክንትሰርሕዮም ነገራት ነገር ግን ብጥበብ ትሰርሕዮም እንድሕር ኮንክ ግን እመንኒ ሓንቲ ሰበይቲ ንሰብኣይ ከም ደስ ዝበላ ከተሽከርክሮ ትኽእል እያ ምክንያቱም ጓል ኣንስተይቲ ካብ ወዲ ተባዕታይ ንላዕሊ ናይ ምሕሳብ ተኽእሎኣ ናይ ነገራት ናይ ምፍታሕ ዓቕማ ብጣዕሚ ዝለዓለ ወዲ ሓንቲ በቃ ከምጋር ከምዚኣ ፊት ለፊት ጥራሕ ይዘርኢ ጓል ኣንስተይቲ ግን ብዙሕ ነገር ኣብ ውሽጢ ሰከንድታት ብዙሓት ሓሳባት ብዙሓት መፍትሒታት ብዙሓት ሶሉሽናት ክመፁላ ይኽእል እዮም ግን መዓዝ ጥበበኛ እንድሕር ኮይና ስለዚ ንስኺ ድማ ጥበበኛ ብምዃን ንሰብኣይኪ ሰላም ክትህብዮ ኣለኪ ሰላም እንድሕር ሂብክዮ እቲ ሰብ ንሱ በቃ ብዘይካ ካልእ ጓል ዘላ ኮይኑ ኣይስምዖን ንሱ ድማ ብናትክ ፍቅሪ ተጸሊሉ ዘብሎ ሰባት እቲ ሰብኣይኪ ምሳኺ ንዓኽ ክከናኸነኪ ኩሉ ግዜ ኣብ ገዝኡ ገለ ክረአ ከሎ ሰባት ኣይብልዎ እቲ ሰብኣይ ዳ ብናይ ሰበይቱ ፍቅሪ ተጸሊሉ እንዲ ካብ ገዝኡ ካ ዘይወፅእ ሰበይቱ ዝበለቶ እንዲ ዝሰምዕ ከምዚ ገለና ወሉ ወረ ምንዛሕ ይጅምሩ ማለት እዩ ስለዚ ሓደ ወዲ ብናትክ ፍቅሪ ንኽጽለል በቃ ንዓኽ ጥራሕ ንኽሓስብ እንድሕር ደሊኺ እታ ናይ መጀመርታ ዋጋኺ ዘይምቕናስያ እታ ካልአይቲ ድማ ሰላም ክትህብዮ ኣለኪ ነገር ግን ኣውዚ ዝለዓል ሓደ ሕቶ ክህል ይኽእል ክልቲአን ነገራት ገይረሉ ነገር ግን ከፍቅረኒ ኣይከኣለን ክከናኸነኒ ኣይከኣለን ዝብል ሕቶ እንድሕር ሃሊክ ግን ካውዚ ንላዕሊ ንስኺ ምንም ክትገብሪ ስለዘይትኽእሊ ባዕልኺ ካብቲ ሰብ ንሱ ንነብስኺ ከተላቕቕያ ኣለክ ወይ ድማ
كافت سبنسو كتفلي عليك مالتي منم مبرهرة قال زل يكونن أزي كلتي نجارات جير كله خفك رايك ندحر زي كيلو أتسونسو نعاقي أي تفترن ويدما أتسونسو من الوقت وأمرو زسحات يو كال علامة كال تحساسه علو ومال سلازي خو من دحر كوينخ أنا عاق زربح أيكونن سلازي نوزم مبرهرة من ميلين كم تزول كنت قبل الله مالتي سوناي لو مع زنارة المرب زي أتمثل حجو نزا فيديو زي عن حرفتكم مع لايك مقار كيترسعوا كمون الشانل حدا يسوان ترى اليوم سابسكرايب بمقار ناتنا بيت سمخان تخل يوم سو كساب خال مدام زملت تشاو سسناي ناو